السلام عليكم. وعليكم السلام. لك المتشيع شعيب من الموصل. متشيع، كنت سني يعني وصرت نعم. شيعي، صح؟ اي، شيعي. إيه، انتم ما تملون من المسرحيات؟ زين، كم ركعة سنة الفجر؟ ركعات سنة الفجر؟ لا والله ما اعرف. مو عارف عدد ركعات سنة الفجر؟ كم عدد ركعات الوتر؟ شلون، العفو؟ الوتر، الوتر، شنو الوتر يعني؟ شيخ فراج. الوتر شنو؟ بالموضوع. عند اهل السنة اذا قال راح اوتر، شنو يعني يوتر؟ زين، ايش رايك اذا اقول لك اني من كنت طفل صغير كنت ادخل دورات عند السنه؟ كنت تدخل دورات عند السنه، يعني انت شيعي وكنت تدخل دورات عند السنه، فضحت 15 نفسك سنة. بلسانك. سبحان من جعلها تفلت، فلتت من لسانه يا اخوان. يقول لما كنت صغير كنت احضر دورات عند السنه، يعني هو مو سني اصلا، شفت شلون؟